ذخيرة رصاص من قرون. لا هذا هذا نسوي كذا. هذا فايز. ايوه خلاص. ايوه. صلوا صلوا على محمد. الله هناك اطلق لعنده اطلق يا حارث حارث رجع ابراهيم من عبيله. لا ما تحس ما تحس متعود على الجبال. بس زيد. شوف الأجواء طيبة طبعا. الحين ظهر خلاص، الحين كلنا نرجع إلى القرية لأن الحين وقت صلاة الظهر. ما شاء الله أجواء طيبة جميلة. طبعا ما شاء الله يعني أهل هذه المنطقة شوف الجميع كلهم يعني يرحبوا فيك يضيفوك، كلهم نازلين ما شاء الله يستقبلوك بالبنادق بكذا، ضيافة وكرم ما تشوفها في أي مكان. حتى الأطفال كلهم شوف ما شاء الله. حمزة أكيد مصورنه. ف يعني مشاعر جميلة منهم اتجاه، كان ترحيب جميل واستقبال وضيافة وكذا. فلا زلنا إن شاء الله اليوم كله نقضي في القرية معهم وبكرة نازلين. شوفوا هذيك البيوت صخرة مبنية في صخرة. مسكين من في هوى الغيد افتتن أحفتتن، مسكيني من في هوى الغيد افتتن أحفتتن. خلصنا مصلين. طبعا المسجد في أعلى القرية موقعه مرتفع جاي. شوفوا الإطلالة. احنا في ضيافة بشير عقلان واخوانه جزاهم الله خير. هذه المائدة اليمنية الأصيلة كذا الشعبية. تعال شيخ فهد هنا. تعال هنا. اهم شيء حمزة لو ضيف عندنا. خلاص لا انت تعال هنا جنبي. تفضل تعال شيخ فهد هنا. دكتور امين هنا. لا لا. كيف حالك؟ حياك الله بخير الحمد لله. اهلا وسهلا. دكتور امين تعال تعال جنبي. تعال والله هلا جوتي. اي لزوم. انا بالبلاد. انا بالبلاد. وش اسمه هذا؟ شفوت. هذا اسمه شفوت. لبن معه. لبن معه وش؟ مع خبز. لحوح. وهذا العصيدة معروفة. وهذه كنافة. وهذا كنافة. وهي هذه. هذا ماشي. زيد. طبعا عندهم ما الصحن هناك. بحث هنا. ايوه. ليش؟ يبيض طعمه. لا هذا يطلع طعمه. مو الحبحب؟ ايه. ما انت غلطت. خلاص هنا الخبرة انت ما لا بس دائما كبار السن هم الاكثر خبرة. عمل شفتها. وجاب مديره ما يخزن ولا يحكم علينا هذا موضوع القتل بالله. لا هذا كان يخزن الصبح لكن ما يخزن. هو ما عنده خبرة صح لانه ما يخزن. شيء غيره. شاي الحين شاي. كيف حالك؟ شوفوا الأجواء يا جماعة، شوفوا الأجواء الطيبة. كيف الغافات؟ ترى يعرفوك بمرة. شوف الغمام عندنا، السحاب عندنا، ضباب. لكن هذا تو ضباب ولا سحاب؟ هذا سحاب. ممكن يعني احنا والسحاب سوا. يعني الجبل مع السحاب، يعني ممكن الحين تمطر. وصلنا احنا للسحاب. ما عليك من المطر. شوف السحاب. ايوه احنا فوق السحاب شوي فوق السحاب. وهذا البيت حقي. ما شاء الله. اي نعم. هذا البيت حق الشيخ رشاد حسين عبد الله. الشيخ رشاد هذا بيته ما شاء الله في اعلى القرية. ايوه ما شاء الله مطلع على كل شيء. نعم. جزاكم الله خير. عم سعيد كيف سعيد كيف اخبارك؟ انت لازم نصورك عشان يشوفك محمد. صور عن بعد البيت. انا بالعمد ابغى اصورك عشان محمد. صور عن باب البيت، انزل لك البيت رجله هناك. يلا جنبي هناك وديك مشي القرية عند ابو رياض. بعيب انا انت بعيب. خلاص احنا ما دام شفناه وذاك خلاص يكفي. اذا ما قدرت تمشي اشيلك انا فوقي وانزل لك البيت. ما تقصر. وارجع اطلعك. احسن. ابو عدي اهلا وسهلا. هنا شرف لنا. جايب لنا شيء قوي زين. يا يوسف ما بعد الا العافية. مال القرية مالكم؟ نعم. يقال ان مال القرية مالهم في هذا الموسم افضل قات. نحتاج ما شاء الله. افضل قات. هذا يشلوه الشباب. ها؟ وين حمزة هذاك؟ جيب انا اعطيه. حمزة هذا قاتك. دقه. نوبانه. طبعا الوقت بعد الغداء دائما، وقت بعد الغداء الى العصر هو احلى وقت للتخزين، صح؟ لا الساعة السليمانية، فهذا الوقت تحسه افضل وقت، تحس الكل يفضله للتخزين. فالحين طالعين راح نجلس في مكان. انزرح هذا. يا سلام على حياة الريف يا جماعة، حياة جميلة تعيشها هنا، هدوء، طبيعة، وتسمع من زقزقة العصافير وصوت الأغنام والأبقار. أنا ما أتكلم، الصورة تتحدث أبو عدي. هلا وسهلا شيخ، كيف اخبارك؟ هتجي معنا تجلس؟ هذا حل الاغنام، لا؟ ايوه مال الاكل الاغنام. ايوه نسميه ذره يعني. ايوه. طبعا هناك المجلس اللي جايين نجلس فيه فوق هناك. حتى هذه راح تكون ساعة تخزين هناك. يا سلام يا سلام. أهلا وسهلا. السلام عليكم، كيف الحال؟ الحمد لله. أخبارك؟ الحمد لله، حياك الله. متلاقين له؟ كيف الحال؟ يا مرحبا تلقف وراها ألف مرحب، جت صف من قلب شاعر زف أبياته على شامة زفوف. حي الله الذي تشرف براسه رؤوس به زادنا شرف. ترحيبة يتألف من أعماق قلبي ويتبع دربها رفوف. حرب ترحب فيك يا شريجي من طرفها لا طرف. يا شيخ حارث مرحبا فيك يا عز الضيوف. سلامتكم. أحسنت أحسنت، صح الله لسانك. يفرضون شروط هكذا مو يابس. اظن نحن انتم طبعا ما واسع لكم في المجلس، هذا القسم الاخر ما شاء الله الشعب هنا جالسين. هنا رياض وسعيد. تفضل. شوفوا يا جماعة الحين هناك أمطار واضح خلف جبل الشوكة، هذا يسمى جبل الشوكة، هذا جبل البلق. قرية مو؟ ممسى القيف. أيوة. طبعا ما شاء الله قرى كثيرة يعني كل واحدة لها اسم. هذا الممسى الداخل. ايوه حتى هناك تشوفه خلف آخر شيء تشوف الجبال كلها قرى. شوفه كيف ابو ممسى تبع نزلة حافظ ممسى الحافظ. ايوه هذا جبل البلق. ايوه. فنحن جماعتنا هذه المحبة وهذه الأخوة هي أخوة الدين، أخوة الإسلام. فالإسلام جعل لنا قوانين وإخاء ومحبة نتعامل بها في أي مكان من الأماكن، سواء كان مسلما في مصر، في أندلسيا، في عمان، في أي بلد اليمن، نحن أخوة تحت مظلة لا إله إلا الله محمد رسول الله. ووجب علينا الإسلام إكرام الضيف وإنزاله مقامه، لأن الإسلام أوجب علينا هذه المحبة وهذا الكرم، ونحن قد نقصر في هذا الكرم، لكن وجودنا جميعا وهذه الوجوه النيرة هي إكرامنا لضيفنا ولضيوفنا جميعا. الإسلام أحثنا على هذه الأشياء، والله تعالى. نرحب بضيفنا الكريم الأخ أبو منصور حارث الشريقي الذي نزل علينا ضيفا كريما ونطلب منه المسامحة إذا حصل أي تقصير أو قصور من قبلنا، فنحن نعتبر وصوله إلينا ونزوله ضيفا علينا ومع الأخ حمزة ضيف كريم عزيز. يعطيك العافية يا شيخ. الله يسلمك. ضيوف كرماء أعزاء علينا من السلطنة. سلطنة عمان تعتبر من أقرب المناطق ومن أقرب الشعوب قربا إلى اليمن وإلى اليمنيين، ونحن نعتز بدورهم خلال الفترة الماضية وحاليا ما زالوا يقومون بدور كبير لم الشمل وإصلاح ذات البين فيما بين اليمنيين، ونحن نكن لهم للعمانيين بشكل خاص معزة واحترام، وتقدير لوقوفهم معنا، وأيضا لوقوفهم أيضا مع اليمنيين في السلطنة واحترامهم وتقديرهم وإنزالهم منزلة كريمة، كما يحدثنا أصحابنا المغتربين في السلطنة عن كرم أخلاقهم، تعاملهم الراقي مع اليمنيين. ولهذا فنحن نعتبر العمانيين من أقرب الشعوب إلى قلوبنا لكرمهم ولأخلاقهم ولحسن تعاملهم، وأي ضيف عماني يعتبر ضيف لليمن بشكل عام. الأخ حارث نزل علينا ضيفا كريما في هذه الأيام، وإن شاء الله يكون له نظرة يعني جيدة وانطباع جيد عن اليمنيين. نحن يعني قمنا بما هو واجب علينا من استقبالهم في مثل هذه الظروف، يعني ونعتبر نفسنا مقصرين. هذا أحد المصاحف القديمة، مصحف هذا وين مكتوب؟ عندك معلومات عنه؟ شوف الغلاف ماله يا جماعة، قديم من القماش، مكتوب يد. هذا مكتوب يد، واضح انه هو مكتوب يد. طيب يعني الموضوع يمرضوا عشان انا اشوف كنا نلمس الورق ماله خلاص ما عادش اشوفه، ما واضح. ايوه ما واضح. اهم شيء يا جماعه مصحف قديم، مصحف قديم جدا، مكتوب باليد. طيب الاوراق ماله ملمسها غير. طيب مثل الورق هذا، الغلاف ماله من القماش ما شاء الله. شوفوا يا جماعة الأجواء، هناك أمطار، شوفوا هناك واضح أمطار. يا سلام. هذا القرية القديمة كان بيتكم هناك لا؟ نواف؟ القديمة. هذه أول دحين وهذه تشتغل بالطاقة الشمسية، تجيب ألواح. وكلهم هنا ما شاء الله يستخدموا الألواح. ايوه كلهم يستخدموا. كيف الأخبار؟ مخزن ها؟